ئەسسالامۇ ئەلەيكۇم، ئەزىز ۋە مۇھتەرەم قېرىنداشلار. بۈگۈن بەك ئېسىل بىر كۈن بولدى، ئىپتار بولدى. ھەممىمىز جەم بولدۇق. خىتاي تاجاۋۇزچىلىرى ۋەتىنىمىزدە پۈتۈن بىزنىڭ دىنىي ۋەجىبىلىرىمىزنى چەكلەپ، ۋەتىنىمىزدە نامۇسىمىزنى، ئىففىتىمىزنى، ھەر نەرسىمىزنى تالان قىلىپ، بۇ يەردە ئەزىز شەھەر ئىستانبۇلدا ئىزا تارتماستىن، پۈتۈن دۇنيانىڭ كۆزىنىڭ ئىچىگە قاراپ تۇرۇپ، يەنە يالغانچىلىقىنى ئوتتۇرىغا قويدى. بۇ يەردىكى بەزى قېرىنداشلىرىمىزنى، ئوقۇغۇچىلىرىمىزنى ئىپتارغا چىقاردى. سەن بىزنىڭ، بۇلارنىڭ ئۆزىنىڭ ۋەتىنىدە، بىزنىڭ ئەزىز ۋەتىنىمىزدە ھەر تۈرلۈك دىنىي، ئىجتىمائىي ھەر نەرسىمىزنى چەكلەپ تۇرۇپ، سەن قانداق ئىزا تارتماستىن، بۇ يەردە بىزگە، قېرىنداشلىرىمىزغا، بالىلىرىمىزغا ئىپتار بېرىسە دەپ، بۇنىڭ قارشىلىقىدا بىز بۇ يەردە بىر قانچە تەشكىلاتلار بولۇپ، بەرابەر بۇ بېشىكتاش مەيدانىدا بۈگۈن بىر ئىپتار ئۆتكەزدۇق. بەك ھۇزۇرلۇق، بەرىكەتلىك ئىپتار بولدى. كۆڭۈل ھالىتى پۈتۈن تەشكىلات رەئىسلىرىمىز مۇشۇ يەردە بولسۇن، ھەر تۈرلۈك قانداق زەرۇرىي ئىشلىرى بولسىمۇ تاشلاپ كەلسۇن، چۈنكى بۇ بىر مىللەت مەسىلىسى، ۋەتەن مەسىلىسى بولغاندىن كېيىن كۆزىمىز ئۇ قېرىنداشلىرىمىزنى ئىزدىدى. مائالىسەف، نۇرغۇن قېرىنداشلىرىمىز كېلەلمەي قالدى. بۇ ئىنشاللا بۇ كۈنلەر ئۆتۈپ كېتىدۇ. ئۈستىمىزدىكى بۇ خىتاينىڭ پالاكىتى، بۇ تاجاۋۇزچىلىقى ئەلۋەتتە ئۆتۈپ كېتىدۇ. ئەمما جانابى ئاللا بۇ كۈنلەر ئۆتۈپ كەتكۈچە بىزدىن تەلەپ قىلغىنى بىزنىڭ ئارىمىزدىكى بىرلىك، قېرىنداشلىقىمىزنىڭكى كۈچلۈك بولۇشى. بۇ خىتاي تاجاۋۇزچىلىرىغا قارشى دائىما بىرلىك ئىچىدە ئۇلارغا تىك تۇرۇشىمىزنى خالايدۇ. بۈگۈن ئىنشاللا كىچىك بالىلىرىمىز بىلەن، چوڭلىرىمىز بىلەن، بوۋىلىرىمىز بىلەن، ئانىلىرىمىز بىلەن، سىڭىللىرىمىز بىلەن ھەممىمىز بىر ۋۇجۇد بولۇپ خىتايغا قارشى تىك تۇردۇق. ۋە بۈگۈن قەدەر مېنىڭ رامازان بويىچە قىلغان ئەڭ ئېسىل ئىپتارىمىز بولدى ھەممىمىزنىڭ. شۇنىڭ ئۈچۈن دائىما مۇشۇ مۇبارەك كۈنلەرنى، پۇرسىتىنى پۇرسەتكە ئايلاندۇرايلۇق. چۈنكى رامازان ئېيى ئاللاھنىڭ ئېيى. ئاللاھ ھەم دىنىي ئىبادەتلىرىمىزنى قىلىپ، مۇشۇنداق مەيدانلاردا بولىدىغان پائالىيەتلەرگە مۇتلەقا قاتنىشىپ تىرىشىشىمىز لازىم. بىز بىر بولساق، جەم بولساق، جانابى ئاللاھ ئۈچۈن ئۇ خىتاينىڭ قولىدىن ۋەتىنىمىزنى ئېلىپ بېرىش بەك ئاسان. شۇنىڭ ئۈچۈن سىلەرمۇ ئۇزاقتىن ئۇيغۇر تىۋى بولۇپ، سىلەردىن ئاللاھ رازى بولسۇن، ئۇزاقتىن بۇ يەرگە كېلىپ بۇنى جانلىق ئوتتۇرىغا قويدۇڭلار. ھەم بۇ مەيداندا يالغۇز بىزنىڭ ئۇيغۇر قېرىنداشلىرىمىز ئەمەس، مۇشۇ ئانادولۇ تۈركى بولغان تۈركىيەلىك قېرىنداشلىرىمىزمۇ بۇ بىزنىڭ داۋامىزغا دەستەك بەردى. ھەر بىرىدىن ئاللاھ رازى بولسۇن. بۇ كۈنىمىز ئىنشاللا مۇبارەك بولسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم. بۇ ئەينى ۋاقىتتا جانابى ئاللاھ نەسىپ قىلسا، مۇشۇ ئاينىڭ 29ى چارشەنبە كۈنى ئۆگۈنلۈككە بۈيۈك تۈركىستانلىق جەمئىيىتىنىڭكى بىر ئىپتارىمىز بار ئىنشاللا. بۇ ئىپتار دەرنىكىمىزنىڭ ئالدىدا كوچىنى تاقىۋېتىپ ئىنشاللا چوڭ بىر ئىپتار بولىدۇ. پۈتۈن ئەزىز مىللىتىمىزنى تەكلىپ قىلىمىز. كېلىپ، قاتنىشىپ، بىز بىلەن بەرابەر بولسا، بەرابەر بولۇشلىرىنى جانى كۆڭۈلدىن ئارزۇ قىلىمىز. ھەممىڭلاردىن ئاللاھ رازى بولسۇن. رەھمەت. ئەسسالامۇ ئەلەيكۇم. بۈگۈن كەچ مەن ئاۋسترىيەدىن كەلدىم. بۇ خەۋەرنى ئالغاندىن كېيىن مەن زەيتۇنبۇرنىدا ئىدىم شۇندا. بۇ دوستلىرىم ماڭا بۇ گەپنى قىلغاندىن كېيىن، مۇشۇ ئۈچ تۆت قېرىندىشىمنىڭ يول باشلىسى مۇشۇ يەرگە كەلدۇق. كەلگەندىن كېيىن مەن بۇ قېرىنداشلىرىمنى كۆرگەندىن كېيىن ناھايىتى سېۋىندىم مەن. مەن بەك خوش بولدۇم. نورمالدا ئەمدى ئاۋروپادا بۇنداق نەچچە يۈز كىشىلىك بىر قوشۇن بىلەن ئۇيغۇر خەلقىمىز بىلەن بۇنداق بىر تاماق يەپ، ناماز قىلىپ، ئۆز ئەركىنلىكىمىزدە ئولتۇرغان پۇرسەتلىرىمىزمۇ يوق. مەن شۇنىڭدىن كۆرۈۋالدىمكى، ھەم پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇر قېرىنداشلىرىمغا شۇنى دېمەك ئىستەيمەن، ھەرگىز ئۈمىدسىز بولماڭلار. ئىككىنچىدىن، مۇشۇ يەردىن خىتاي ھامان بۇنى كۆرىدۇ، كۆرۈۋاتقان خىتايغا شۇنى سەسلىنىپ قوياي، شۇڭا ساڭا دەپ قوياي. كۆرۈپ قوي، ئاۋسترىيەدىن كېلىۋاتىمىز ھەر قانداق ھازىرلىق ئۈچۈن. سەن خىيالىڭدا بىزنى ئاتا-ئانىلىرىمىزنى سولاش بىلەن يا قېرىنداشلىرىمىزنى تۇتۇش بىلەن ياكى تاجىز باسقۇنچىلىق قىلىش بىلەن بىزنى يوق قىلىمىز، سۇستۇرىمىز دەپ خىيال قىلىپ قالما. بىز پەقەت ھازىرلىق بىلەن، سەۋر بىلەن ساقلاپ تۇرۇۋاتىمىز. بۈگۈن بولمىسا ئەتە، ئەتە بولمىسا ھامان بىر كۈنى سېنىڭ بېسىۋالغان بۇ شەرقىي تۈركىستان مېنىڭ ۋەتىنىم. مەن ئۇيغۇر. پۈتۈن دۇنيادىكى ھەممىمىز سەرگەردان بولۇۋاتقان بولساقمۇ، ئەمما كۈچ-قۇۋۋىتىمىزدىن ئايرىلغىنىمىز يوق. مۆرىگە مۆرىنى تىلەپ، ئىختىساسنى كەسسەڭمۇ، دىنىمىزنى كەسسەڭمۇ، ئىمانىمىزنى يوقاتماقچى چالىساڭمۇ، بۇ بەرىبىر بىز ھەرگىز ئۆزىمىزنىڭ دىنىدىن ئىمانىمىز يانمايمىز. بۇ يادىڭدا بولسۇن، سەن تەييارلىق قىلىپ قوي. بۇ كۈن ئاز قالدى، ياقلاشتى، سەن چىقىپ كېتىسەن، بىز سېنى ھامان قوغلايمىز. شۇنىڭ بىلەن بىرگە پۈتۈن شەرقىي تۈركىستان قېرىنداشلىرىم شۇنى دېمەك ئىستەيمەن. ئويغىنىڭلار ئارتۇق. چوڭ ئىش قىلالمىساڭلارمۇ، بىر-بىرىڭلاردا ئىتتىپاق ئېتىڭلار، مۇشۇنداق سورۇنلارنى قولدىن بەرمەڭلار. باش لىدېرلىرىمىز، باشقانلىرىمىز ياكى رەئىسلىرىمىزنىڭ سىزىقىدىن چىقماڭلار، ئۇلارنىڭ يولىدىن مېڭىڭلار. ئىنشاللا بۇ ئۈستىمىزدىكى قارا بۇلۇت ھامان بىر كۈن تارقايدۇ. مەن ئارتۇق جىق گەپ قىلماي، ھەممىڭلارغا رەھمەت. يۈسۈپ باشقانغا رەھمەت.